ایویں مفتا چن الزام نہ ݙے، ایویں مفتا چن الزام نہ ݙے، انسان دی قدر ڄاݨدے ہیں۔ ایویں مفتا چن الزام نہ ݙے، انسان دی قدر ڄاݨدے ہیں۔ لا یاری توڑ نبھا ویندوں، جند جان دی قدر ڄاݨدے ہیں۔ کجھ وقت مصیبت رہ ڳئی ہے، کجھ وقت مصیبت رہ ڳئی ہے، لقمان دی قدر ڄاݨدے ہیں۔ اساں عاطف لوک بلوچ ہیسے، مہمان دی قدر ڄاݨدے ہیں۔ وقت بھیا۔ ایویں مفتا چن الزام نہ ݙے، انسان دی قدر ڄاݨدے ہیں۔ لا یاری توڑ نبھا ویندوں، جند جان دی قدر ڄاݨدے ہیں۔ کجھ وقت مصیبت رہ ڳئی ہے، لقمان دی قدر ڄاݨدے ہیں۔ اساں عاطف لوک بلوچ ہیسے، مہمان دی قدر ڄاݨدے ہیں۔ افسوس تھیندے، افسوس تھیندے تیݙی سوچ اتے، ساݙا پیار بازاری سمجھا ہئی۔ تیݙی ذات تے ہن اعتبار ساکوں، اعتبار بازاری سمجھا ہئی۔ افسوس تھیندے تیݙی سوچ اتے، ساݙا پیار بازاری سمجھا ہئی۔ تیݙی ذات تے ہن اعتبار ساکوں، اعتبار بازاری سمجھا ہئی۔ تیݙے غم کوں عاطف غم سمجھے، تیݙے غم کوں عاطف غم سمجھے، غمخوار بازاری سمجھا ہئی۔ ٻہوں مخلص ہاسے نال تیݙے، پر یار بازاری سمجھا ہئی۔ غزل دے کوئی شعر۔ مونجھ ملال کوں کوئی نہ چھیڑے، ݙکھ دے حال کوں کوئی نہ چھیڑے۔ مونجھ ملال کوں کوئی نہ چھیڑے، ݙکھ دے حال کوں کوئی نہ چھیڑے۔ چھیڑے جیکوں جو وی چھیڑے، سئیں دے وال کوں کوئی نہ چھیڑے۔ کیویں ساݙی گزری ہوسی، کیویں ساݙی گزری ہوسی، عید شوال کوں کوئی نہ چھیڑے۔ ورنہ مئی کوڑیسی لوکو، ورنہ مئی کوڑیسی لوکو، مئی دے لال کوں کوئی نہ چھیڑے۔ روح دو سیبا ویندے ایندا، روح دو سیبا ویندے ایندا، اکھ پݨیال کوں کوئی نہ چھیڑے۔ مال دا چھیڑو مونجھا تھیسی، مال دا چھیڑو مونجھا تھیسی، سئیں دے مال کوں کوئی نہ چھیڑے۔ ساکوں اوندا خیال اے عاطف، ساکوں اوندا خیال اے عاطف، اوندے خیال کوں کوئی نہ چھیڑے۔ اساں یار مسافر لوک ہیسے، ساݙا وقت گزردے سفریں وچ۔ اساں یار مسافر لوک ہیسے، ساݙا وقت گزردے سفریں وچ۔ گھر ٻیٹھیں کوئی ہے جیت ویندا، اساں روز ہیں ہردے سفریں وچ۔ اساں اتنے سفری تھی ڳئے ہیں، ساݙا مال وی چردے سفریں وچ۔ تھی ڳئی اے دیگر زندگی دی، ہیں عاطف مردے سفریں وچ۔ توڑے جتنا اوکھے تھئے ہیں، سر دے بھرݨے تیݙو آئے ہیں۔ توڑے جتنا اوکھے تھئے ہیں، سر دے بھرݨے تیݙو آئے ہیں۔ اتھ اتھ ڳول نہ ساکوں، اساں تیݙے پیر دے ہیٹھوں پئے ہیں۔ اتھ اتھ ڳول نہ ساکوں، اساں تیݙے پیر دے ہیٹھوں پئے ہیں۔ پچھ گھن ساݙی خیر کلامی، آخر تیݙے حق ہمسائے ہیں۔ توں وی جھݨکاں ݙے سڳدا ہیں، یار اساں ایں سانگے ڄائے ہیں۔ مونجھی موت نہ ݙیویں عاطف، زندگی ساری مونجھے رہے ہیں۔ السلام۔